Çend ta bîsfîng der miro gil cenabê em vê sêne pişêwa dan pok bikin toqî yekê pok kira bo na. Tamam. Tamam hem bavê wer. Yalla de. اسمه المشكلة حتى زي كيف ما خوشك ده؟ هوا باجار رقای ذاتی دسته دو ام کردن اپراسیونی که قوات عفرین یا حلبه. اموس اپراسیون که ما دست پیکر همی او آلانا پاخش کرد. مجلس چتین داعش چتین هوانه گرد. جبو وجی نا ام جی خود چه دکن ام حوالا بجی دکن. ام جی جی گو ام تیدانه ام گیشنه حیا بداره. نا. ایوا که دیتر حوال حمله باش در باز بو. سرکفتن که هری مزن بو. حوال وسا کد که مزن هات داین. جبو وجی چتین داعش ام رقاش دست وان بگیرن. ام رقاش دست وانا بست. اگر بدل چه بیجی همه بدن اما ام رقاش دست چتین وانه چتین داعش همه بستینن. ایرو دستی گوره به دست مکه خواستن ام کاری خو ام پک دینن. ام داعش به کاتونه ام سوری کشید درخی. ام حیف وان کرد گو دست ام سر کردن حیف کرد کش کردن. بچه آوای دبه اجبو حملی کشا و هوالا ره. و ابر اگر استکتی کشا. بيجي برخدانا يا بكي.